السلام علیکم ویور، کیا حال ہن؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد عارف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اسلامی چینل 92133۔ ویور، اڄ تہاکوں وضو دے فرض ݙسینے ہیں۔ وضو دے ٹوٹل چار فرض ہن۔ پہلا فرض ہے منہ دھووݨا، ݙوجھا فرض ہے ٻاہیں دھووݨا کونجیں تک، تریجھا فرض ہے مسح کرݨا، چوتھا فرض ہے پیر دھووݨا ڳٹیاں تک۔ اے چار فرض ہن وضو دے۔ امام غزالی رحمۃ اللہ علیہ فرمیندن کہ ایہے چار فرض کیوں بیان کیتے ڳئے، ٻئے فرض کیوں نہیں بیان کیتے ڳئے؟ تاں امام غزالی رحمۃ اللہ علیہ انہاں دی ولا وجوہات بیان کیتی ہے۔ انہیں کہ اے چار فرض ایں وجہ توں بیان کیتے ڳئے ہن کہ قدرت خداوندی توں آواز آندی ہے، اے میرے بندے، چہرے کوں دھووو، تاکہ قیامت آلی ݙینہوار تہاݙے چہرے سیاہ نہ ہوون۔ ݙوجھا فرض جیڑھا بیان کیتا ڳیا ہے کہ ٻاہیں کوں دھووو، تاں ٻاہیں دے دھووݨ دا قدرت خداوندی توں آواز آندی ہے، اے میرے بندے، ٻاہیں کوں دھووو، تاکہ تہاݙا نامہ اعمال قیامت آلی ݙینہوار تہاݙے سڄے ہتھ تے ݙتا ونڄے، نہ کہ کھٻے ہتھ تے۔ تریجھا فرض اے ہے مسح کرݨا۔ قدرت خداوندی توں آواز آندی ہے، اے میرے بندو، سر دا مسح کرو، تاکہ قیامت آلی ݙینہوار تہاݙے سر دے والیں کولوں پکڑ کے تہاکوں جہنم وچ نہ سٹیا ونڄے، بلکہ تہاݙے سر تے تاج پوایا ونڄے۔ چوتھا فرض اے ہے پیر دھووݨا۔ قدرت خداوندی توں آواز آندی ہے، اے میرے بندو، پیریں کوں دھووو، تاکہ قیامت آلی ݙینہوار تہاݙے پیریں اچ ٻیڑیاں سٹ کے تہاکوں گھیلیا نہ ونڄے، بلکہ پل صراط توں تساں دھرکدے ہوئے ونڄو۔ تے جیڑھے بھرا میرے چینل کوں سبسکرائب کائنی کیتی کھڑے، چینل کوں سبسکرائب کر گھنسو۔ اللہ تعالیٰ اساں ساریاں کوں انہیں فرضیں دے اتے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ جزاکم اللہ خیرا۔